ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ جیڑہانی درگت ءَ پیسرگیں تحصیل ناظم کہدہ عزیز دشتی ءِ سروکی ءَ دشت ءِ یک ڈلے ءَ کمشنر مکران طارق قمر ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے درگت ءَ ایم پی اے لالا رشید دشتی ہم ساڑی بوتگ۔ کہدہ عزیز دشتی ءَ گوشتگ کہ تحصیل دشت ءِ مہلوک بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ گوستگیں 18 ماہ ءَ دمگ ءَ لین نیست، مہلوک سک جنجالانی آماچ انت۔ لہتے سال بیت کہ دشت ءِ اسسٹنٹ کمشنر ءُ تحصیلدار وتی دمگ ءَ ساڑی نیاں۔ آ دشت ءَ ڈیوٹی دیگ ءِ بدل ءَ تربت ءَ نشتگاں۔ ہمے وڑ ءَ محکمہ جان سلامتی، پی پی ایچ آئی ءُ ایدگہ محکمہانی تحصیل لیول ءِ افسر ہم دشت ءَ ساڑی نیاں۔ مہلوک وتی جیڑہانی گیش ءُ گیوار ءُ سرپدی ءِ واستہ ہم پریشان انت۔ اے درگت ءَ لالا رشید دشتی ءَ گوشتگ کہ افسرانی ساڑی نہ بوہگ مزنیں جیڑہ انت۔ سر وزیر جام کمال خان ہم اے جیڑہانی بابت ءَ سرپدی داتگ۔ کمشنر مکران ءَ گوشتگ، دشت ءِ تہا افسرانی رہائش ءِ جیڑہ ہست، بلے جیڑہ زوت گیش ءُ گیوار کنگ بیت۔